أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين جي صلوات سارے بندے نہیں پڑھی صلوات عبادت کرو اونچی آواز نال صلوات پڑھو الصلاۃ والسلام علی حسین الغریب سارے لیے ہے نکل نہیں آئی قبول ہے مجلس ایک بندی پڑھنا طاقت ہی اتنی شام ہو گئی شجر بھو جی میرا دل میں ایک شام دی سطر پڑھا اس تو بڑا مسائب ہوندے ہی نہیں بے شام دا نجس بازار تے علی دیاں دیاں پہلا قدم شام دے بازار میری سین نے پتر سجاد نالے گل کی تھی آندی ماں وین کر گیا دیئے اے شام نہیں میرے قتل دی جائے اے شام نہیں تے روک سجاد مہاراں اٹھارہ بھیراں دی بھینڈا دیئے میں ویر حسین دا ماتم کر لے باویں رسیاں وچ لاچار بس دو سطر رہ گئیاں کوئی بھی قضیہ ہو جائے تے بجن بندے افسوس واسطے ہوندے نا فاتح خانی ہن فاتح خانی تساں ویکھنی ہے بے شام دے بازار وچ بیراواں دی میری سین نو فاتح خانی جلنی کیویں پئی مارو کے پیا دی اے پتھار سمجھ کے فاتحہ خانی میں جھلن دے کان تیارا بی بی آدل اگوں ہن بدماش ٹرنال مڈے میں آخر پردہ لعنت اللہ علیہ وضائہم ملعونی Thank you.